نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ میونسپل کمیٹی اسٹاف وتی ذمہ واریاں جوانیں وڑا پیلو کنگا نیاں۔ سیوریج سسٹم ءُ شہر ءِ صفائی نہ بوگ ءِ سبب ءَ یلہ چرے کچکانی کچ گیشی بوانیں۔ گوستگیں ہفتگ ءَ کچک ءِ ورگ ءِ 80 ءَ چہ گیش کیس سول ہسپتال ءَ رپورٹ بیتگاں۔ کوئٹہ شہر ءَ اے نوکیں دور ءَ وڑ وڑیں ماڈل ءِ گاڑی ءُ رکشہ گندگ باں، بلے کوئٹہ شہر ءَ 80 ءِ دھک ءِ طرز ءَ جوڑ کتگیں رکشہ ءَ مہلوک ءِ دلگوشی وتی نیمگا گور کتہ۔ اے رکشہ گوں براہداری ءَ جوڑ کنگ بوتہ۔ صحبت پور ءِ ضلع head quarter street light municipal committee آفیسرانی نادلگوشی ءِ سبب ءَ ہراب اَنت۔ شپ ءَ اسٹریٹ لائٹ نہ بوگ ءِ سبب ءَ شہر کوراسی ءِ آماچ بیت۔ شہر ءَ دزی ءُ ڈنگی ءِ ویل ءَ ہم گیشی اتکگ۔ اوستہ محمد ءِ سٹی پولیس تھانہ گڑھی کیرو بائی پاس ءِ نزیک ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا 30 سالی سید وزیر علی شاہ کشگ بیتگ۔ ملزمان ویل ءِ جاہ ءَ چہ تتکگ۔ پولیس ءَ ہال سر بوتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوان ءَ جون پوسٹ مارٹم ءِ واستہ سول ہسپتال ءَ سر کتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ ہوار بازیں دمگاں گیس بیگواہیں، بازیں دمگاں گیس ءِ جند ہی نیست۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ایل پی جی سلنڈر کارمرز کنگ ءَ لاچار اَنت۔ گیس ءِ نیاد ءَ گیشی ءِ سبب ءَ نیزگاریں مردم گیش جیڑھانی آماچ اَنت۔ نواب شاہ ءَ لھتے روچ پیش سنگتانی دست ءَ کشگ بوتگیں ورنا ظہیر مستوئی کشندہ ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاپ آئی ءِ کہول ءِ مردمانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ چیزے روچ پیش ظہیر مستوئی کشگ بوتگ، بلے آئی ءِ کشندہ انگت ءَ دزگیر کنگ نہ بیتگ۔ کراچی ءِ دمگ ملیر ءَ صدیق بلوچ گوٹ ءَ گوستگیں پنچ روچ ءَ لین نیست، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ تنگی ودی بوتگ، اے درگت ءَ مہلوک گیش تکانسر اِنت۔ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءَ چہ بیپاری تنظیمات ترمیمی بل ہوار چار قانون منظور کنگ بیتگ۔ پی ٹی I باسکاں پلے کارڈ گون بوتگ ءُ ایوان ءَ داخل بوتگ اَنت، آہاں وتی زہرشانی ریکارڈ کتگ۔ اپوزیشن ءِ باسکاں نکتہ اعتراض ءِ سرا گپ جنگ ءِ واستہ اجازت لوٹتگ، بلے اسپیکر ءَ اپوزیشن لیڈر ءَ مائیک دیگ ءَ چہ مکن کتگ۔ چریشی ءَ اپوزیشن ءَ پیکا ایکٹ ءِ نامنظوریں نعرہ جنان ءَ زہرشانی درشان کتگ۔ مزن وزیر ءَ انسانی شپکی ءِ ہلاسی ءِ واستہ ہاسیں ٹاسک فورس ءِ سروکی کنگ ءِ جار جتگ۔ شہباز شریف ءِ چیردستی ءَ درقانونی تارکین وطن ءِ بوجیگ ویل ءَ پاکستانی کوش ءِ سرا اجلاس بیتگ، چار ءُ ٹپاس ہم کنگ بیتگ۔ دیوان ءَ انسانی شپکی ءَ ہوار مردمانی دزگیری ءِ واستہ لائحہ عمل ءِ سرا تفصیلی بریفنگ دیگ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، 26می آئینی ترمیم ءِ رول بیک کنگ ءِ واک ءُ اختیار ایوکا پارلیمان ءِ گور اِنت، اگاں دگہ ادارہ آئین ءَ رول بیک کن، ما ایشی ءَ نہ منیں۔ سپریم کورٹ ءَ ہر ججے اگدہ ءِ سرا کئیت، دومی جج ءِ واستہ آسانی پیدا کنگ بہ بیت۔ 26می آئینی ترمیم معاملہ نہ اِنت، نوں اے روایتے جوڑ بوتگ۔ 26می آئینی ترمیم ءِ ہلاپ سپریم کورٹ ءَ یک درخواستے جم کنگ بیتگ۔ درخواست ایڈووکیٹ وسیم عباس ءِ نیمگ ءَ چہ جم دیگ بیتگ۔ درخواست ءَ بنجاہی سرکار، اسپیکر قومی اسمبلی، جوڈیشل کمیشن، اٹارنی جنرل پاکستان فریق جوڑ کنگ بیتگ اَنت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ 190 ملین پاؤنڈ کیس یک مزنیں وارداتے، احتساب ءُ حساب الم بیت، مردم مال ءُ مڈیانی ہاترا بدل باں۔ گڈی ءَ 190 ملین پاؤنڈ کیس بوتگ، کابینہ ءَ کاگد پیش دارگ بیتگ، القادر یونیورسٹی ءِ واستہ 438 ایکڑ زمین دیگ بیتگ۔ پشاور ہائی کورٹ ءَ الیکشن کمیشن ءَ فرمان داتگ کہ 60 روچانی تہا کے پی کے ءِ سینیٹ ءِ گچین کاری کنائینگ بہ باں۔ پشاور ہائی کورٹ ءَ خیبر پختونخوا ءِ 60 روچانی تہا گچین کاری کنائینگ ءِ نبشتہی فیصلہ شنگ کتگ، درخواست ہلاس کتگ ءُ آمید گس ءِ منگ نامہ ءَ گوشگ بوتگ، اسپیشل سیکرٹری لا الیکشن کمیشن ءَ گچین کاری نہ کنائینگ ءِ ہچ وڑیں پسہ نہ داتگ۔ بنجاہی ادارہ شماریات ءَ ملک ءَ گران نیادی ءَ نمایاں کمی ءِ دعوی کتگ۔ رپورٹ ءِ ردا 23 جنوری ءَ ہلاس بیوکیں ہفتگ ءَ گران نیادی 0.77 درسد کم بیتگ۔ سالانہ بنا گران نیادی 0.52 درسد کمتریں سطح ءَ سر بیتگ۔ ادارہ شماریات ءِ ردا یک ہفتگ ءَ 12 چیزانی نہاد ارزان، 14 نہاد ءَ گیشی، 25 چیزانی نہاد محکم بیتگ۔ دو مطلوب ناشرکاراں سلاہ چگل داتگ ءُ اسٹریم ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ نجیب اللہ عرف درویش بی ایل اے کمانڈر بیتگ۔ صوبائی وزیر ظہور بلیدی ءِ ہمراہی ءَ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سلاہ بندیں گل ورناہ کارمرز کناں ءُ ملک ءِ ایمنیں جاوراں نگیگ کناں۔ نصیر آباد ءِ پولیس تھانہ منگولی ءِ سیمسراں موری ٹیپل شاخ پٹ فیڈر کینال ءِ نزیک ءَ میر حسن روڈ ءَ تراک بیتگ۔ تراک ءِ آسرا سئے مردم ٹپی بیتگ۔ ٹپی طبی کمک ءِ واستہ سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بیتگاں۔ ٹپیانی تہا غازی خان پیر بخش، مہراب مسوری ءُ عبدالرشید ہواراں۔ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ مروچی میان استمانی فلائٹ آپریشن بندات بیتگ۔ پی آئی اے گراب پی کے 197 سہب ءِ ساعت ءَ 9:41 منٹ ءَ مسقط ءِ واستہ شت کنت۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ سارتی ءِ سبب ءَ ایل پی جی ءِ لوٹ گیش بوتگ، نیام ءَ نہاد ءَ 30 کلدار 1 کلو داں گران کنگ بیتگ۔ 1 کلو 320 کلدار ءَ بہا بوگ ءَ۔ انوگیں ہور ءُ ہار ءُ برفگواری ءَ پد کوئٹہ ءَ سارتی زور گیش بوتگ، چوشکہ شہر ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ شہری ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار اَنت۔